Biçe hêdî wan. Biçe la Hasan. Hozava xêr hatina her mêvana û silameta mawetê 300 milyon ki diyarî ji bo diyariya te dibêjin malo mesele dava xismane zavayê birayê Serdar. Şeva ji diyariya bere zavayê birayê Hesen Serxeta çavê dû zevana xêr hatina hemî mêvana hemî dawetiya 400 milyon ke diyarî malo mesele dava. Şeva ji diyariya zavayê birayê diyar Serxeta çavê dû zeva xêr hatina hemî mêvana hemî dawetiya 200 milyon ke diyarî zor spas. Sesara heyecan. Sesara, heyecan. Nazane lele hacere Şeta beri Nazane Nazane zane Şavaşı diyarca Metazabayı Şükran Yürük Serhat Duran Cavit Kuzava Xiratını hemi mevana Hemi davetya Tövbeti Reza Gümeni Satmın İnaket Yari Mal mezele dava. Can Stüdyo. Şavaşı diyarya Cismet Azabayı Mine Yürük Serhat Ram Çavi Guzavayı Xiratın hemi mevana Hemi davetiya Sat milyon diyari Zor spas. Sesana Sesana سيم هول رمضان أما بخامل أنا حقيقي. ومانا بهني ومانا بهني. تصمم دياري جبو دياري تلفزيون معلومة زينة تامة براي صباتي. سرگوبندی خواب حسن سر سرهان و سر شباب. سران و سرسوان. شبش دیاریم خاله زوایی رمضان سیحان سفقات چپید بگوزوا خیراتن همه میوانا همی دویتیا 100 میلیون دیاری مالا مزل تاوا شبش دیاریم شما زوایی حسن دمیر سفقات چپید بگوزوا خیراتن همه میوانا همی دویتیا 100 میلیون دیاری مالا مزل تاوا. شبش دیاریا کرمام زوایی اسماعیل دمیر سرخات چابید گوزاوا خیراتن همه میوانا همی دویتیا 200 میلیون که دیاری زور سپاس جان های کاری دیدیو. شبش دیاریا مام زوایی سمت دمیر سرخات چابید گوزاوا خیراتن همه میوانا همی دویتیا 200 میلیون که دیاری مال مزل تاوا. شبش دیاریا متى زوایی متى حلیما سرفراد چمید گزاوا خیرات همه میوانو همی دویتیا 100 میلیون که دیاری مال مسئله تاوا. شبش دیاریا گیت متى زوایی هاوین استاش سرفراد چمید گزاوا خیرات همه میوانو همی دویتیا 100 میلیون که دیاری زور سپاس. شبش دیاریا جیت خالا سوایی زیلانای دودو سر خاطران چاوی بکو سوایی خیرات همی میوانو همی دویتیا 100 میلیون که دیاری زور سپاس. شبش دیاریا جیت خالا سوایی زیلانای دودو سر خاطران چاوی بکو سوایی خیرات همی میوانو همی دویتیا 100 میلیون که دیاری زور سپاس. همی میوانو همی دویتیا 300 میلیون که دیاری مال مزل تاوا. Serfada çavê duguzava Xirata hemî mivana Hemî davetiya Dostat mülaket yari Bağla mesele dava Mahakari stüdyo الشمس ديار يا كل زواي محمد سيهان سرفاد شافي دوكزاوا خلطنا حميد مانا حميد بيتيا دوستان ملكت ياري زاز باس. بله در حاضر جلی باشگاه.